الحبابة مثلا اسماء الزفلاون مرحبا يسون ارتصارات المغرب تيسنات مرحبا يسون الديانة بوساقي جسنا كادين المغرب تيسنات كم الدنيا وصل الفرحة مقرنة مثلا الساد ناوي كراي مغنى السن كرا إن مولوكي قشنا كذا خلينا المولا داخل لسان دي كابا شد نهضر فين نظرانا ساقي أيضا لي ذا لوك ذا ساقي ذي الزير ثمانية ثمي كرا تذوك لا كراي المولا أنا الانترسان دي كاملين دي كاف غانا خمن تمسكن ديال زير ثمانية باش أتسبين غير السنة تمزورتها في اللي حالات عشان هنا الحالات عشان يخدم مرتي سنة أنا فان أشتكينا اللي حالة لي روتريت يعني لي بريم إزرفان لي روتريتي ثمرتنا وقي مني على يعني نوفا ندير فرا باش تطلبني إزرفاناكي وقيك جاني يعني تنغلف تنغلف الأمور داخل فوق رمس مس بدوي إيش قاعد لا بوليسي ناس سمكتي كان مس بدوي سندير اللي كان أس قبل بوساقي أنا عندي ضمن كابل سنديكاليست يهضروا دي ند تفرن ذي قدامنا إدا قاعدان تم غراء لا ديمقراطية زي كل سفين اني الفرحنسون مزما دينيغ فوفريدا قد بو مسبوط في اللقاء الفرحنسون فوفريدا قد بو الجزائر باش تشوفها كمان سي تعرف ثقي أمكن دنيا أسكان ذفير بو ولاقي مسبدوي أنا عرفت الأمور داخل لوك دلوالي نفقى أنا الجزائر ثمانية قال بوليس باش هذه وث لي سانديكاليستاكي تولي فان تكرا لي زيماج لي فيديو عندني بالك النومبر لي بوليسيا غلف لي سانديكاليستيك دي لا مارشاكين هذا لي سيتينغ كي يخدمن وثنتن بون كرا الحباس كرا نظن بونتن داخل لي بيوس داخل الكيران باش جانتن اللي ولا زكون ديوسان وكيك جان يعني ان ملاقي وتنسلق صح في لا ديسيزيون كما كري كيفن سيرتيت يعني وكي ستين بروف يعني لا ريبريسيون بوليسيير كي القوايا كي خمنا كلا بوليس مازال ادي سفانا ذا فويغو غادي يحضر لوك لا سوسيتي سيفيل زعما يغادي في اوانا يغادي في كازال يتمغليين المولا سوتو المولا اوتونوم دي تمورتنا اسيت مثلا يمكن الناس الفرحه مقرا الذوق اهل بوساكو كثيره يقداش ندي المولاقا فقرون سنك مثلا نبيل فرقيناس وكي ذا مغناس دي المولا نسن سناب اب نا سانديكال سناب اب نكودي سيل زير سي نبيل فرقيناس زوف لك السلام عليكم أشوف لوين يعطيكم الصحة دي سولم سعودي تحقيق النشرة المغربية. تلميرتك مثلا فرقس يعطيك صحة تشيني يعطيك صحة تشيني طاسي مثل هذوك الناس كي مثلا فرقس فما كاش أشو قدر نضل المانيفيستاسيون كانتر سانديكال ومكتوب لا ريبريسيون لا بوليس ديال الوقت. بعد كده الدنيا يعني ابري 48 لي زيليكسيون تاع مور يعني البوفوار السوريان يتروفي دي اونكور اون اوتر فوا لا ريبريسيون واش يدير غادي تخدم يعني قبل بخدم الجزائر لا ريبريسيون سلام طرايك يعني على كوميساريا يشارك فيه الانجليزيش كل يقولون لي يعني من الرشيد اللي تخدموا ماشي خدموا اثنين يعني انا شفت سي مالورو عندك تقارن بديك واحد تكون خاني تغني في ليبرتي تغني لا ولي ميزون سي جوست ان فوتي كانوا واشنيا لا شكويا اللغه لا وصل للبوفوار هي واحد يتسمى غير لا كنت تسمى يعني في تيمون بور الجزائري اللي الحكومه الجزائريه اللي يشوف عليه اللي يعني ناسيونال يعني نورمال ديال السيكوريتي يشارك لك الجيو ندير زرار باش بلان استخدام من تندزنا باسيفيكمون في جرفه ميسون يعني واسكتيرا ماريكرات يعني خدمنا لون استثناء من يعني البوفوار باش يخدم يعني 18 سنه فضيت لا ديغراداسيون يعني معايش نتاعش السيئه السبع هي الخبر يصفر حنا رانا السبع فوتي في الاسلاطيان النظام النظام يعني كما زيك السيئه غير تعاون نفسه يعني وكانت تجي الموطنيه ومن طلع نيزون والسلطنه اذا كما لا سيبريسيون يعني في الفورتين يعني اشتريت راه من الشعب في الشعب حتى مع الموطنيه سي دوماج يعني نكاد ما في النظام قرانا توصيف ايود الكواتيس ما يجي ترى انا بيتون ريزيدون دالجي اكثر من الجيش وسقسينا راه ميم با سي دوسيت ما يدافعش بوارا كاع النبا ونعم شي انت وران من وران شي انت النبا راه نحبس اللي بيس ابري 30 40 50 100 كيلومتر بري اكثر دينا سي تري مالورو ني ترانك مورتيه الحكومه يبروفي دون كول فوا بلي ولي قبل راه كانوا نتاعي في زرتانيس
سورتو أنا يعني العاصمة تقوم جزائريا عندي des enseignants, des fonctionnaires, la santé, le secteur matériel, ce n'est pas des terroristes qui sont والخزانة السلاح والخزانة بلاطون الخزانة صفات مثلا il y a que des plans des cartes مثلا بلي كيقبلوا لها ils ont exprimé leur marasme manifestation ذو سنين باش عندنا كاينه النظام البوفوار باش يخدم ويغلي alors c'est encore une tâche noire pour ce gouvernement pour ce système. معك مثلا فرقاس يعني كاد نغدا اشو طالب وكذا كيدي فانا كا يلي ديال الجزائر تمانا يعني شي تهضرد اش كان كاع في المعيشه السنه شو يعني شو طالب اكزاكتومون شو دوغ فلان سنه طالبنا كذي مسكن تاكينا هاد لا مانيفيستاسيون هاكي كنا نخدم لي دي فوانا يظلم هذا المغرب يتناجي كيف والدوله كما يعني 41 مليون ل 40 مليون الجيريان السودانيين دايما كيف يتناغم في الناس يخدم يعني في البروبليم دو ريتريت النظام تو الموند اللي كونسيرني غير يعني يخدم مثلا النظام السيكتور اللي خدم لي موين واش غادي يخدم يعني ان بوفوار يعني ان سالير يعني ديني باش لي كونديسيون دو ترافاي اللي ما بين الناس هو اللي غادي يخدم اش هي الكاميرا والكاميرا اوسي تجربه خدامه الرئاسيه والجمهوريه يعني هذه السيرفيس اللي تفوزيش هذه عايش 30 مليون انسان يعني واش هي حضور تقدم 18 100000 6 مليون 25000 ان فونكسيونير يعني العادي يستفيد من 4 مليون يعني بالجزائر يعني اش يعني اون بو فيفر افيك 40,000 دولار ولا بعد 10,000 دولار ولا يفرش يعني اسكو بو فيفر افيك 40,000 دولار maintenant il est en compte syndicat du SNAPA qu'on a soulevé plusieurs problèmes maintenant par exemple le problème de la carte chiffre actuellement c'est une carte الفلوس بالجيب ترميد 10 غرام 2 غرام من داخل اللي ترميد 10 عفوا بس واش تروح طبيب اديك الدواء اللي كيف اللي نو ريمبورسابل وما يستافد الدواء il faut pas dépasser 3 ordonnances ولي زوردونونس يفو با كان ديباسو شي 3000 دينار يعني انا اشتريت ماشي شي شرطه مازال كان عند الحسابات القديمه اللي زاني 90 يعني انا اشتريت سبيشاليست تاع 2000 دينار بور اون سيمبل كونسلتاسيون اش في يعني نخدم الشرب بورسيتار اللي 2000 دينار يعني نزارون دي دواتي وسي ان كود دو طرافاي يخلقني خدام نفسيا ولذلك سنديكاليست وحرمن يعني كنا في المغرب يساعد السنديكاليست ليسونسيال يديك الرسوم الغاز واحد يديك لا بوست يعني انا السيد كان العداله والجيش الجيريان الرسل بالكاغوت من الرسال وكنا راه خدمات السنين ولا الرسوم الغاز ولا من لي واحد الرسوم الغاز لا الرسال كنا راه خدمه استقبلت الساعه سنين خدمت يعني ولا وبورتون الجيريا لا ركزتي دي كونفونسيون انترناسيونال واحد البيتي اللي قبل راه سي جوست بور يكون بروجي تاعك القرار انا راه اشتريت اللي نشوف على السلغاشير وبورتون ومن الناس بالك بالعادي الجزائريين ابري اون اليكسيون يعني العدد بالك خسر شويه هكايا مي فينالمون ميم لي زيليكسيون تاع عدات يعني عندي تنطور دابستونسيون فمقرا من نظام الشعب ورقمنا راه البرلمانيين وعندي فوتين مثلا عندي فوتين l'organisation des réseaux il y a beaucoup de trafic, de bourrage des urnes et tout ça. Est-ce qu'il y a dans quelques régions où الرجال السيئ غربية وعرام مازال عدد صغير بريكلامين يعني قبلنا يخرج بالبرلمانيين مثل هما ديال une petite parenthèse ceux qui ont participé à ces élections ils vont assumer un parlementaire parce que قبلين les règles de jeu les élections ailleurs le pouvoir ailleurs alors je vais fermer la parenthèse voilà le syndicat الديناتين باللي اشتريت يجي شوف يعني يخدم لنا بالنغم في الجزائريين tous les Algériens وقبلنا لي كورونا انا زوج ما كنت تحت شروط 4 مليون اخدم 2 مليون انا اشتريت نشوف هذا الغاشيو عيان دايما il faut pas changer téléphone كم يرتاح قراري تتصفى تاع التكوين على حاجه تاع مرات كثير استشهاد الخدامين اشتروا فيه يعني ولو قبل يكون السنديكا مثلا اللي غادي يكمل معك مثلا فرقيناس سمحك مثلا فرقيناس لا كران يعني كرا خدامين تكريتيكين يعني لاكتيفيتي كاين السانديكال اللي نايك في المقران
داخل السنديكا كاين كرا الخلافات يعني شدنا هذا تمثال تاكي انا دا لين كراو قدشنا كذا كحرش كاين الخلاف هذا تاثيرنا في المطالب نون يعني اقدش كنون بالك ويتصور الفغينسي طونك مازال الخلافات كي قال لي سانديكا شدنا قولك Non, c'est vrai, il y a un problème de relation pour les gens qui leadership, أنا ودي زمان أنا ودي غرقلتين أنا ودي زمان أنا ودي عاد. يتبعوا دوامات تشاد الكوتي باسكو سيء إخدام اللاباز نعلم اليومين في سن نبغى نعرف زين الفوق أن نركز بالديفيرون ديال الأنوار مع دوغان في الكوتي باسكو سيء l'urgence عندنا سيء تمر أكثر دونجير أكثر فونت اصحاب المال يعني من يدخل ماشي يديروا من تحلال يعني ديك السفيره يتبوشي يعني الفوريسمون يعني اذا تبوشي يخدم من فنابرا ماشي يزرجاو كالفنابرا باسكو عيان عندي روحك بالقهاوي بالزيتوال بالانجليزي عندي روحك تسدو تفاضرت هضرات لنا نونداج بالنيت قرنات العيان في المرتين عيان في المرتين عيان ماشي تمرتين عيان من الحكام يسري عيان سوينا نظام الساعات في الحقيقه تسوي على حبس لا كنتي لا تعلم ترجع بالتمرين زرع بلك ورحم الحدثي كتنا من الخالات النرجس الدولي وفنار الزسل يعني الاغنيه في الناس كذا مش مدرسه وشركه سيكوريتي يعني الدنيا بالليل الدنيا مثلا اسمي فال بسيرفيس سيكوريتي 80 مارش tous les Algériens qui étaient d'accord avec eux ont compris سكريت جات الملاعب. السفيرات ديالنا باللي يعني ماشي ديالنا الدفاع نونسيون الدفاع الانفيرميي الدفاع البروفيسيونيل الدفاع الجزائري غادي يدو يعني مشات في فاسي ديال المانيال هذا عيط كان ساعات في هذيك السنه شي شكل يقارن السوفيت يعني واش يعني تم قراني في النظار من الملكه تبداو البوليس منظم قران تبداو هذا العدد ils commencent à s'organiser السفيره الواجب مقرن في بارتي بوليتيك في سينديكال شرايين الجناني بيرسوناليتي يتحدثوا عاش تمر في الجزائر يفوتوا الملاقات تاعي في الطبله اذا ماتر لور ديفيرون دو كوتي افنا غير باش تشوفين تمر فيها ما يزال كان عند السيد وزراء لا بي ان بلي تفوتين دو لوا يعني تم حقرني ديريكت في الشعب يعني اشتيان حدو تشبل لور اضراب جستمك مثلا فركاش اجتماعات هضرات دفاعين اذا كذا لا بينا ساكين صرا يعدل الوضع فينونس امكي كا يتخدم ودافو اذا كشيني مكتوره طونك سانديكاليست تم زوات لا فينونس كيا جماعه اثار في الجيفان خدامون ثاني لا لوا سور ترافاي على لوا ديال الحنكه ذات مكتوره كنوي ام نغنون دي تمثال تاكي هضراز سام دي بلون عن دي زاكسوار ذات نعقد الشرزات باش تسيم اثر ما كاف لي الواياكين ما زمان ما هندلهم ناه نكسم زاكسيون هذه ومازال هذه باسكو اليوم ما نعرفش ما قلنا الزمن السنديكا حملنا خصوصا من نعرف هذاك الزمن يفو كامل هذا دو نعلم بلي اون اون فاس دو ان بوفوار يستخدم كل المويان خارجي فيزيكي ويجمع يستخدم كلش هذا يستخدم يدير المثال يغمد هذا في سامي بنات الناس يتبعوا طول الفكان منها من مدرسة سوسي والديبيتي ديالنا من نفس الحاجة سورتو لي ديبيتي qui parlent l'opposition il faut qu'il fasse quelque chose il faut que moi démissionner داخل وانا المارشي ديالنا ولا باسكو ما نتمنى ونتمنى يعني الشعب يختار دي كونفيونس يكون سمع الديبيتي اخدم ورسم السنديكاليست ورسم يعني البوفواريه والسفيران الحاجه ويستفوا يتعدل. D'ailleurs, qu'est-ce qu'il a fait? Il a adopté toutes les lois de finances 2018, il a adopté pendant la période de la campagne électorale. Il maintient les députés comme les chouettes, la démocratie, comme les chouettes, et j'étais sur le terrain, ça a des partis politiques. Les campagnes, et John, déserté européen, et les gens, سنتمنى تجمع 30 و40 ديبيتي تعدوا دي لوا كل قوانين يجيبوا يخدموا يعني واش الشفيره اكثر خدم غير مسدي كنجره خدم تاع 50 دريال 60 مليار يعني كنديروا بورشي هذا الشفيره نروحوا على ديبوش مع يطرش هذا احنا في كرطان نروحوا على الضروره نروحوا في وين قبل العقد باسكو الشيء يوعر ماليين في الخلاج يعني كيقارن لا كوفروتي في السياسه
الصوت العذاب في السبراي الخامل الوشوش سبونسور تاع برا عندي صوت لا الواد كود ترافاي السنتي وكشيش هذا يروح يخدم قشيش ما يمشي لارجون دو بوش انت هذا راح وين نطلب انا اشتري كنت الكبارين يصوتون يعني تدوك والسيوم ان اذا 100 مليار دولار روحوا المزارات صارت لي حاجه تاع المندلات عندنا كل وين تاع يعني ترومب جبر ما عندنا وين الشعب انا الساق مازال يتمنى مازال يتمنى لكن لكن انا اونكور انا عايش دي جور في كان نجي دينار زاد انا يعني واحد السيوم وجنا فرس بنت خويني كشوار تختصو toujours je m'adresse un message à tous les syndicalistes, à tous les partis politiques qui sont sur l'opposition, qui sont sur la démocratie, qui sont sur le blé, qui sont sur الهوية مثل ما كتير أديني باللي كيف أفلس بفلوس أثبت إذا ما كان لو ديفيرون دو كوتي نحن جاني ما يدرتش لأن كيما قلت المورطية نبغى مثال باللي كيف كتب السوفيت المورطية أدو السوفيت مليون 40 مليون يورو باسكو الزار كيف لا جيناسية يهملكم لا هوروسون حاشاهم تاع داخل أدريز فلوك أدرولين يعني غير تفوتون تموت تاع الهواء تاع ما فرقنا سينا هناك مثلا فرقنا سمو شغالي مثلا فرقنا سمو شاف قم كانوا كودير دغلا غورك هذا دارك مثلا ما حسبوش وقال المادس داوتك لان كودي سيف جايت سي ما حسبوش زوف لك السلام عليكم مثلا ما حسبوش جدا قراني تبين المغربيه مرحبا سكاسي بوش يعطيك الصحه مثل هذوك الناس كي مثلا بوش ما كتفهم داك الشيء اللي ما لازم تفهم داك الشيء في تمثال تاكي 24 ساعه كانيمي ماس بدويه ان غلا في الامور داخليناك تيفرني قاعدين تمغران لا ديمقراطيه تمرتنا يمكن 24 ساعه كان مسكوا ولا كي يشوف هاد لا بوليس فران ولا لا بريسيون كيم قال نا كونتر لي سانديكاليست ولا يمكن يحكيك مثلا فرقناس ورجنات مطوط نير غاز امك تفهم يعني اونت لا بارولا كي اونت ولا كي تمغران الديمقراطي لوك لا بريسيون كي بوليسيار كونتر يمكن نونيس دي سانديكاليست باسيفيست وساند باش تستكين في حالات عايشين يخدموا ثمرتنا. Encore une deuxième fois, Salim merci il n'a d'auparavant les militants des droits de l'homme, en tout cas la Ligue algérienne pour la défense des droits de l'homme à sa tête Nordin Messal, il a bien dit auparavant, malheureusement les élections dans un pays géré par un pouvoir autoritaire, bien évidemment c'est les élections en Algérie, elles se déroulent dans des conditions très difficiles. Le Canada, par exemple, en termes de liberté individuelle, les libertés syndicales, la démocratie, la transparence, c'est des éléments qui manquent malheureusement en Algérie. Donc, au niveau de la Ligue, ça ne nous a jamais impressionné parce que nous avons le pouvoir algérien, il utilise les élections, bien évidemment, pour se reproduire. C'est pour peut-être donner une image un peu internationale, mais se reproduire à l'intérieur. Le pouvoir, il a toujours. Mais malheureusement, la répression. مثلا ما حسبوش الزغارة صوتك يتصوغر ما زبوش الو اسمح لي مثلا بوش بالك صوتك يتصوغر بالك مثلا داود انت راك خطر اوكس اللي راك نلاق الحال الدفاع راني تمارك وكنس لا راك نلاق الحال معليش مثلا تاك داود سي ما حسبوش دوغال مثلا نبيل فرقينا سي مثلا فرقينا سي يعني لو كدوغال مو شغل تفثر نقي قعدان 23 نوفمبر كشي ذا مزورت يعني مكثور لو ريزولتا ياك لو ريزولتا لي زيليكسيون مكثور يعني هضره يعني سي دي ريزولتا ترجم تنزرا مدفنكا ناغ لانكرا كيف نفوند ils ont fait la surprise مزما دينا مكثور تفهم كتعدد دابور تفرنا 23 نوفمبر Je vais te dire qu'il y a un chouta au large qui fait les élections. Déjà, il court au minarès, les élections se font en cas de parce qu'on a voté plusieurs fois. Je nous le sais. La preuve, il y a des quarantaines, comme je suis à Chouara, faire celui des députés, après les députés du Lénard, de Nazaré Michak, ou les choses de Ménel Khomilchara, qui a fait 40 millions de peuvent rien faire. Alors, province des élections, encore une fois, وجدوا الكلام الخامس في الجزائر
il faut qu'il y ait un consensus national. Il faut qu'il y ait un président فعندنا يوم الثلاثاء وذاك عاد قاعدين عاد يخدم النوفال ريبوبليك لا نبغى نسميها النوفال ما بريمير ريبوبليك باسكو راه مازالت لا ريبوبليك بور لو تو دو بارتيسيباسيون اكني نزرع بلي سي ان تو فابل ميم سي دي زيليكسيون مونيسيبال ميزا فريمون العباد سون انتريسي شويه باسكو لا كومينينس يعني لي كونديدات كان دوك الفيلاج هضروا بالبدل هو كميه الصغار سخن عن الغاش ديال فابي فوتو نزرعوا شي الباريناج يخدموا التمورا يعني على الدنيا مينيت يعني زوجين العدد اللي كاشي يعني يغنم دي بارتي بوليتيك ميتون سي اون انتربريز يعني تروح تعورض tu payes de l'argent اكيد parrainer dans un cachet et tu vas avoir une liste تروح تبريزونتي في ليست يعني عندي فوت البوليسمون عندي لارجون سال تموت في الجزائر اني دابا سيتيرا توجور كيما قبل هذه الفوت مع ابري الفوت توجور شي لي ميم بارتي اللي يتفاو اللي مشاو لينا بارطاجي لا رود كونترول بارطاجي 1000 مليار ديال حيويين يعني وين الوغ السيد خدام الجزائر toujours يشوفوا يشوفوا في الناس le code communal le maire il peut pas gérer حاشا كيجير que les poubelles il n'arrive même pas à la commune هذا هو ربي وهذا اقل شويه ما غادي يشرا يتعايش تمورا سورتي تمورا القضايا لي زوراسي توساني دا ولا شي مكان يقوموا بفل يعني الشتوى ويجير با هذا الفلوس الولايه ديجا شويه ريزيدون ديال الولايه اللي دا وقع من با 30% le gaz يعني après 50 ans d'indépendance le voter le vote pour moi au contraire il fait que gaspiller l'argent du peuple كون تيتنيو اخر خدام دوين كانوا يشونجيو على لابستونسيون زرق سوالين لابستونسيون تمقرات ماشي المتاثرة من تباطين نزال لي ريزو نزال ترافيكين سترين بالميتين فوتين سي دوماج اش ندير نقدرين يتوالي الحال. فالميتيكاك مثلا نبيل فرقان يعطيك الصحة يمكن وكذا لما غناس عيون دبرون مالو لا سنابا بيك نكودي سيد زاير يعطيك الصحة هذا داغت مثلا يغنى مثلا ما حسب بويش يمكن وكذا سلمادي سداوي تا قداش داني لما غناس يعني نزل فان بومدان إجنا نكودي سيف جايث سيما حرز زوف لك تيك تناض سبحان أنا قال وقت اللي غلق نلاق الحال ما هو شغال في كم ولكن يمكن هضر في فراني ناقي في الديمقراطية كي يمكن دينا مس بدويلو كذا لا ريبرسيون كي مقاد نا كونتر لي سانديكال سي كذا كذا اللي ديال الجزائر. Merci beaucoup. Deuxième fois, Salim Aïman, bon, on lèche un peu le réseau. Hein. Bon, en tout cas, ce que je voulais dire, Salim, par rapport à les disciplines, en tout cas, personnellement, et par rapport, bien évidemment, à la Ligue pour la défense des droits de l'homme, elle n'est pas très étonnée par rapport à la répression. Parce que dans les régimes autoritaires, malheureusement, les élections n'ont jamais été un moyen de changement. Au contraire, c'était un moyen c'est-à-dire de reproduire le système en place. D'ailleurs, la dernière fois, on a dit que les élections en dehors d'un pays démocratique, certainement, c'est-à-dire en termes simples, ce qui manque depuis pratiquement des années à Salim, c'est beaucoup plus la démocratie, la société des libertés, les libertés individuelles, le respect des droits de l'homme, le respect bien sûr de toutes les formes de liberté d'association et d'organisation, les libertés de rassemblement, les libertés d'expression, etc. Salim Beshkoud me constate depuis pratiquement longtemps, de plusieurs fois, en Algérie, il y a un manque flagrant en termes de liberté individuelle. La répression dont a été victime les associations et les syndicats ces dernières années, le 25 par rapport à la répression dont a été victime les syndicats, ça prouve encore une deuxième fois en Algérie, la démocratie, c'est une démocratie de façade. Elle n'existe pas réellement.
lorsque on empêche les syndicalistes de s'exprimer par rapport à la situation des travailleurs, bien sûr, c'est une forme de répression et ça prouve effectivement qu'il n'y a pas de démocratie en Algérie, que tous les discours, Salim, par rapport à la démocratie, c'est mensonger. Et il y a un élément, Salim, très très important. Le régime algérien, aujourd'hui, il gère l'Algérie toujours avec l'esprit de l'état d'urgence. L'état d'urgence est appliqué, même si officiellement, mais les agissements de ces dernières années à Salim par rapport à la répression à les droits de l'homme, à les associations, à les SOS disparus, à les syndicalistes, Salim a prouvé encore une deuxième fois que Azerbaïdjan Azeri, mais d'ailleurs avec l'état d'urgence. C'est tout à fait anormal. D'un côté, la Constitution elle consacre les libertés syndicales, mais de l'autre côté, ils empêchent les syndicalistes à faire une marche. On a dénoncé ça et malheureusement, Salim, le pouvoir, il s'enfonce davantage dans ses agissements. Les syndicalistes, Salim, ces derniers mois par rapport à la situation des travailleurs, parce que les travailleurs, que ce soit de l'éducation, que ce soit de la santé, que ce soit de l'enseignement supérieur, dans tous les secteurs, Salim, ils souffrent réellement aujourd'hui. Ils souffrent d'abord par rapport à la question de liberté syndicale. Ils souffrent déjà par rapport à la question des conditions socio-professionnelles. Ils souffrent par rapport à la question de prise en charge de leurs préoccupations. Et les syndicats n'ont absolument rien, c'est-à-dire ils n'ont pas imaginé des choses irréelles. Au contraire, ils ont expliqué d'une façon très claire qu'il y a une situation de marasme social qui a été créée. Rajoutons à Salim ça, il y a beaucoup de secteurs, Salim, par rapport à les travailleurs qui n'ont pas à nos jours les statuts particuliers. Il y a beaucoup d'anomalies par rapport à l'avant-projet du Code du travail. L'avant-projet du Code du travail, Salim, nous connaissons avec des détails, nous connaissons les syndicalistes, les juristes, c'est incroyable. C'est un texte, Salim, qui consacre l'esclavagisme. C'est un texte qui donne au patronat d'autres prérogatives pour le licenciement. C'est un texte, Salim, une question ça m'a étonné. J'ai trouvé qu'en quoi c'est un texte qui va réprimer encore davantage les syndicalistes. Rajoutons à ça, Salim, d'autres éléments importants par rapport à la question c'est-à-dire de la retraite anticipée. Rajoutons à ça la non prise en charge des préoccupations socio-professionnelles des travailleurs. En termes simples, les travailleurs algériens, que ce soit le secteur privé, le secteur étatique, ils souffrent à Salim. Le travailleur algérien, il est otage aujourd'hui à la fois de l'incompétence du gouvernement à mettre en place des textes qui peuvent les protéger, qui peuvent le protéger le travailleur. Et la deuxième des choses, il est otage de la crise économique aujourd'hui. Donc malheureusement, le pouvoir en place n'a pas donné de perspective réelle pour prendre en charge les préoccupations. Et pour deux raisons, si on analyse réellement. La première raison, c'est que le patronat aujourd'hui, il prend malheureusement les travailleurs en otage. Le deuxième élément, c'est que le pouvoir politique algérien a toujours méprisé les travailleurs, il a toujours méprisé malheureusement les syndicalistes. D'ailleurs, de la tripartite, ils ne font jamais appel aux syndicats autonomes, ils n'ont jamais pris en considération les préoccupations c'est-à-dire de ces syndicalistes. Voilà ce que je peux te dire, Salim, par rapport à ce qui s'est passé dernièrement concernant les syndicalistes. يعني ما وش غادي فضاء لأن ذا أغفل نظن أمك تولنا ككرا بقي قرشنا كذا دي السنديكا يعني ثدوك لا جيت خورس ثدوك لا جالس سنيا با إن سوليداريتي كاري لي سنديكاليس ناكار لي سنديكا دوك جن يعني بالك أقدرش نسنو يتسوي رطاس يعني أين فغان نهني أشو دوك شيء تمثل تقدر أم نوعي لي سنديكا يتسود لي فروينس يتسود يعني شو طلبن ناغا خورس طاس من نغناك أم كتوك شيء l'activité. Salim, j'ai déjà répondu à cette question dernièrement. Je l'ai dit textuellement. J'ai dit, d'abord, lorsqu'on prend en considération l'histoire du syndicat autonome,
on trouve que c'est une nouvelle expérience. C'est pas le multisyndicalisme, c'est pas quelque chose qui est ancien. Et il est nouveau. Le JTA a toujours monopolisé la pratique syndicale en Algérie, malheureusement, parce que il y a ce qu'on appelle une vision unilatérale du syndicat géré par le JTA. Le deuxième élément, le plus important, il a quand même dit il va laisser tranquille ces syndicats. Pourquoi? Parce que je l'ai dit tout le temps et je le redis. La première maladie dont souffre le pouvoir algérien, c'est qu'il est paranoïaque, il s'éguette. Dynamique syndicale qui porte des projets, peu importe leur idéologie, que ce soit de la gauche, d'extrême gauche, de droite, peu importe l'affiliation d'Aglas politique, mais il s'éguette le pouvoir. Il s'est par rapport à ces mouvements. Il va laisser tranquille ces syndicats. Certainement, il y a des anomalies. Le Canada aujourd'hui, les syndicalistes, il y a des syndicalistes de la Poste aujourd'hui, malgré que la justice parce que il y a toujours cette répression, et il y a toujours ce dépassement de la loi de la part soit de l'administration, soit du pouvoir politique directement. Donc en termes simples, des libertés. Mais ça n'exclut pas, deux choses en maison. Ça n'exclut pas aujourd'hui que les syndicats, ce qu'on appelle l'intersyndicat. La seule expérience, c'est l'actuelle expérience de l'intersyndicat, qui aussi elle est en train de faire quand même des pas géants. Mais les syndicats, d'une manière générale, lorsqu'on prend en considération le travail, ils sont sectoriels, c'est-à-dire il y a du syndicalisme corporatif, c'est-à-dire la corporation à l'intérieur du secteur. On a constaté ça chez les travailleurs, on a constaté ça chez, par exemple, syndicat Sonal Gaz, on a même l'université, c'est la même chose par rapport au CNES. C'est-à-dire ils n'ont pas arrivé à mettre en place ce qu'on appelle un travail de collaboration avec d'autres syndicats pour des raisons multiples. C'est-à-dire où ça en a les moyens, où ça en a des visions stratégiques à long terme, et malheureusement, il la pratique syndicale au niveau du secteur. صح. ثنميتك ما تنعبوش مشاغل في تنمير تمقاطقم كانوا كودية لأن كذا غالا أروني في قوس ثلاثة ساق مثلا حسن صارني وكذا مغنازي السعدي مالو لو ان بي اف قلنا نكودي سيل زار ثم نقصي حسن صار نازل فلاك. السلام عليكم. مرحبا سكيك مثلا صار نعطيك الصحة كتشيني يمثل هذوك الناس كذا مزود كان مثلا حكينا عندها شو قدرني ضلي لي فيديو ديفونسينا ولا نور بريسيوني لا بوليس بصح كون هاد اشي ميك نوثونا مكك نوثونا شو قدراني ضلي اكزاكتومون ديال مارشا كي تخم. ولا من كلين يظلين الانترسينديكال تولد سيتي ناسيونال ديالجين يرويسون malheureusement تقدر نكون واحد بور تقدر باش نعجب في بروبليم ايزيتاسيون عندنا نحن نعجب باسيفيكمون وكنا بنعجب اثاني في بروبليم ايزيتاسيون خدامه تدير عندنا ايزيت وحرم ديال الدروينات اللي دروا لا روطات ترانسيتيون سنتي تاع راشي depuis 97 اسميك لا الجزائر تاعشين ديال لا تريسام راح تقعد في نوار البترول يخدم اونتر 15 à 19 دولار. مالوريزمون غتدير البترول يخدم 15 دولار خلقنا غير البروبليم هذا عندها الدروا اتي دو ترافايور الدروا ديال الدولار تاع يا يصير لا لوا دو ترافاي عندنا نخدم ان بروجي اتمثل وانا لورجيز وتاونا راه غادي كان غاسني كوبين وكلاد في بروبوزيسيون عن كونيا نغني ولا بيسامو غادي نعمل كونيا زيت مالوريزمون غادي نبدا كان البروجيسيون كان غادي نكوبين اتني فالا الغرف اللي فات بالليل كان غران بارتو غادي علينا تاع خدام من ديتران كوميسيونال دون سا سيكتور عندنا غير بغينا نقسم لو ترافاي سانديكال خمسين تراف pour tous les syndicats culturels, travail syndical culturel. Il y a aussi les pouvoirs d'achat, il y a tous les Algériens, j'aime te dire, c'est-à-dire, ils sont il y a des services, le salaire qui se fait, il y a 10 semaines et qui se fait. Alors, tous les points de vue de cette académie, il faut regarder, il y a une job, avec ça, bien sûr, les problèmes du secteur malheureusement, Doula, le Hukuma al-Jaïr,
des milliers de policiers ياخذوا 8 فرزان pour toutes les wilayas اللي يجوا الحوج يسوونها الجزائر عندها غير des syndicalistes des centaines des milliers de syndicalistes يدخل بنت الجديد كل يوم عندنا في الجيران وبنت الجيران وبنت على ديفيرونت كومين الان de تمام الجزائر يا وتي تبديل او جنرال كنا بنعجب في البروبليم ديالنا مالوريزمون تموت يقارن لكل سنه تاع الدروان سنه تاع ديزلا ديال ليبرتي ديكسبرسيون سنه تاع ديزلا ليبرتي سانديكال مالوريزمون سادين ولا بديت تنفيذ بالديكتاتور تنفيذ يغلقن في بوران تبديل السانديكاليزم سنتيين يبغى نرى أخدمة جزائرية للسنديكان الجادة في الحقوقية. ما صانيو قال نبون الحبس يعني انزراب بون كرا الحبس شحال هضربونا طاس وصح نزنا كلي ام ضربوا قال نبون. يولي تسمع ناتي دي سنتين من في دي دي كادر كان دي كونار دي ميليتونار دي سنة بارتون دي في الجزائر بنتين في صباح الميتان دي في سرحان لان هو كنتنا دابري المغرب في سرحان اللي في لانترفونسيون دي بيرو ناسيونو دي لانترسانديكال معايا في شوط لا بوليس الدنيا هو كليكيت سرحان كان ديزباس لو بروبليم اللي كوبيني برزان كان نروح على ريسو نستمروا حاجه اللي شامانير على بلاص كوميوني دازا خلينا كونفرنس دي بريس لانترسانديكال خلينا كونفرنس دي بريسيونيس دي السياس دي لامباس alors assigner une ça veut dire au moment les cadres syndicaux les représentants du syndicat autonome خدمنا la conférence de presse la police تروح في العاجله هذيك دي مليي هذيك دي بيس عندها غير تغلق انت بوس السياج مع الاثنين غلقنا في كومبليتمون رانا غير داخل وكان رانا بنفران غادي نعجب في الحقوق هذه مع الاثنين اسميت كان تبدي لا كونفرنس دي بريس ما نفغانا بالنفغار فراوكا بالعجاب لا بوليس جاتني تبدنا وتاغيد كما غادي ما داخل السياج غادي كلين عند غير وسلكني داخل عند هذيك لي نيغوسياسيون مجدما مع كلين نعدل نحضر لك الى ريبريزونطون لا بوليس الدنيا نبغانا كنا في فران يوجد يغتسل دي برا يوجد لان بديني باش نمشي خمس نظام دي الفوت بنا غادي يجي كل يوم ندير بين وبين طلع جاريتا وبين ربع راح وبين ربويرا كل يوم تلفزيون مالوريزمون سي با كوم سا كون بو باسي دي سيت كريز اي دي تاعنا فديت جوستومون مثلا صار كشيني عامك زعما تفهم هذا لا ريبريسيون ياكي يعني سندير اللي كان ماس بدوينك تيفرنا كيسيتي فات ديمقراطيك اشتلافت لا ليبرتي ديكسبرسيون تو اس كان فاندك لا لي بوليس كدنا سلميات ديك السن وخمنا ريبريسيون ياكي عامك زعما تفهم هضر يعني نهنيه خاطر تفهم القانون تخدم مالا داخل القانون خاطر تقلقمتن خاطر وقادنا شي اكزاكتومون اني قلقني مي سف عندك لا بوليس دبوز نسن باش فرق نكون هكاك. إلا قصدت فيه الحاجة هو الجريمة جميع ديمقراطي يا جميع ليبرتي ديكسبرسيون. تبدا الجوفرمون بلاص الجيري اللي خنتبدل اللغاتيون في انترفونسيون سن ما ديال راديو سن ما تلفزيون سن تبدا البروتون في لابينيون بوبليك لي سول كاين ريالمون يا اوكين ليبرتي ديكسبرسيون يا اوكين ديمقراطي en Algérie. Même malgré après 20 ans, après l'individualisme syndical, le multipartisme en Algérie, mais malheureusement toujours les gens حملنا في الجزائر حملنا قسم تقارن عام يرزق وكنا التوامر يرزق وحنا في الجوا أتجي ناخذ من السفر يخدم من الجزائر تعيشين دير الحالة alors هذيك كان السنديكال لي فري ريبريزونطون دي ترافايور سي لو تيران الكلام كنا بعد الناس في بروبليم اللي تاعتي له خدمه تاعي malheureusement جين تنسديه alors je ne vois aucune liberté d'expression en Algérie. Nous connaissons très bien, nous connaissons un membre du Conseil national des droits de l'homme de l'Algérie. عندنا تسجيل المستوى يعني نخدم une intervention de scène عندنا on va y faire un rapport bien détaillé par rapport à ça qui c'est le conseil qui a passé direct à la présidence et nous connaissons
فونكسيون ديفيرون في كل مره تدير او نبغوا ليان او نبغوا نصار اكل يعني كم تخدم في السمره ما صارني مو شغله يعني كانوا كوداد وقال مثلا ما حسبوش يمكن وكذا لما غناسين يعني زرفان بوم دانا سي محل سلا ديك ما صارني وما ما فرقينا سنين يعني بوغاد نيسان ديكار سني بون تندخل ديكار ما ميون بالك تسوارن بون رن دخل كانت ناويه اتونا ارقصنطين يعني تمثيل تاكي نزراك شنو طونك ديفونسور دي دارود لوم مكتورا يعني يمدى انت ندخل لي بيس ذكرت انا كان لي بيس مالا ماشي لا ديستيناسيون سن بلا مالا سقسنت سكون دي دوسام يعني لا رابريسيون كي سنه بود الحديث مكتورا شيني طونك ديفونسور دي دارود لوم Salim, je rejoins tes deux invités, Ferguines, en dernier. Bien sûr, c'est des atteintes flagrantes aux droits de l'homme. Bien sûr, c'est d'abord les atteintes aux droits de l'homme, d'une manière générale, et aux libertés syndicales, mais c'est aussi une grande atteinte à la Constitution, c'est-à-dire les pouvoirs publics, le pouvoir d'une manière générale, l'administration, chaque jour. La Constitution elle consacre des libertés, mais nous avons bien sûr le terrain, des atteintes quotidiennes au niveau de la Ligue algérienne pour la défense des droits de l'homme depuis longtemps. Les atteintes aux libertés de la personne humaine, aux droits de l'homme d'une manière générale, elles sont quotidiennes en Algérie. Mais il y a un syndicaliste le 25, c'est une partie d'un feuilleton qui a commencé depuis longtemps. C'est une atteinte flagrante aux droits de l'homme. Ce qu'ils ont subi les syndicalistes le 25, c'est des atteintes réelles à la liberté, aux libertés syndicales. C'est une atteinte réelle aux droits du citoyen. Et c'est une atteinte non seulement aux déclarations universelles des droits de l'homme, mais à la Constitution, ce qui explique effectivement que malheureusement le pouvoir algérien, il ne veut pas comprendre que les syndicalistes, c'est des partenaires sociaux. Les syndicalistes, d'abord, ils ont des préoccupations et des revendications légitimes. C'est ce que j'ai expliqué tout à l'heure en vous disant que les travailleurs algériens souffrent réellement dans tous les secteurs. Deuxième élément, c'est que les revendications des syndicalistes, ce sont des revendications qui datent pratiquement depuis longtemps et qui expliquent effectivement que l'administration algérienne, le régime algérien n'a jamais pris en considération ces revendications, qui a fait qu'un cumul d'amqran en termes de revendications socio-professionnelles, de revendications en matière de liberté syndicale. Et troisième élément, ça explique effectivement le mépris du pouvoir algérien à l'égard des syndicalistes. Ils sont un danger par rapport à quelque chose et que le pouvoir a imaginé. Bien sûr, je le redis, on a dénoncé au niveau de la Ligue les agissements du pouvoir en place, on a dénoncé la répression et on n'a jamais cessé de la dénoncer depuis pratiquement longtemps parce que c'est répétitif. مثلا بوش مو شغله هناك ساعه اسقسي يعني كاستيون بيتيت نايف مازما دينيغ اسكو بوف ريكورير لا جوستيس اسكو زمرنا هذا وين القضيه كنسنا يعني توتينا كاين وثون الحبس كاين بونا الحبس نغاتي تمثال كتسون لي كار يكتسون لا ديستيناسيون بالك اوبوزان ديز دان هنا اسكيا ان موان يعني ما لازم دينيغ ان موان كشي ان طونك ديفونسور دو droit de l'homme اصلا تمثال تاع لا جوستيس راه خامشره. Bien sûr, Salim, bien sûr, c'est leur droit. Il y a la voie de la justice, même si la justice en Algérie ne tout le temps, malheureusement, qu'elle n'est pas indépendante. Mais bien sûr, c'est une voie parmi d'autres. C'est une voie parmi d'autres pour justement mettre fin à c'est-à-dire aux agissements du pouvoir algérien. Mais la chose la plus importante, Salim, à mon avis, c'est ce qu'on essaye de faire en tout cas depuis pratiquement longtemps, c'est de s'inscrire dans une logique de mobilisation de toutes les forces dynamiques pour le changement pacifique en Algérie. C'est-à-dire que là,
Salim, le pouvoir algérien a quitté la dernière fois, il a une logique et il défend sa logique depuis pratiquement longtemps. Et c'est une logique, c'est-à-dire où il la possibilité, la liberté à d'autres mouvements, que ce soit les mouvements de jeunesse, les partis politiques, le mouvement associatif, les syndicats, parce qu'ils ne sont pas des partenaires. Ils les rôles depuis pratiquement longtemps. Il y a un seul discours depuis pratiquement longtemps, que ce soit pour l'opinion nationale ou pour l'opinion internationale, mais la réalité elle est autre. Il y a des mobilisations, c'est-à-dire d'abord la voie, bien sûr, ils peuvent recourir bien sûr à la justice, que tous les mouvements victimes de certains agissements, des agissements répétitifs, ils peuvent recourir à la justice. Et doivent faire recours à la justice. Deuxième élément, c'est de s'inscrire dans une logique de mobilisation pacifique, bien sûr, parce que les travailleurs souffrent, les étudiants souffrent, la jeunesse souffre, les mouvements associatifs souffrent. Le nombre d'associations qui deviennent victimes de la loi scélérate 1206, c'est énorme. Le chiffre peut-être il n'est pas juste, mais peut-être plus. Il y a 26 000 associations, peut-être c'est un chiffre à vérifier, mais 26 000 associations bloquées depuis la mise en place de la loi sur les associations. Donc ce qui explique à Salim combien de syndicats aujourd'hui déposent les dossiers d'indignation, mais elles bloqués au niveau de l'administration. Il y a pas mal de gens malheureusement qui souffrent de ces atteintes aux droits de l'homme. تنمية كيك مثلا معرس باش يعطيك الصحة وغلا مثلا حسن صار يمكن لو كذا مغنازي المالون لان بي اف اش صار سينازيك مثلا معرس بوش هناك يعني اجو دي قمنا كذا سانديكاليستي لا ان موبيليزاسيون ان لون سوليداريتي هضراك نوي تحسم يعني ان سوليداريتي غير ان مولا هي لي سانديكا يتموتنا سورتو لي سانديكا اوتونوم هضرا بيان سور Bien sûr, c'est bien dans l'intersyndicale, on est 2 syndicats autonomes, et puis pour tous les syndicats, on est vraiment du moment que l'intérêt général des travailleurs, et si les racines maintenant, est-ce qu'ils peuvent avoir à la justice par rapport à ça, il a pas vraiment que vous soyez bien, à tous les Algériens, en Algérie, il n'y a aucune justice. شحال سنين ديجا انا نخدم بالدراب صافي depuis 2006 2007 2008 انا نخدم بالدراب لا تحتمل فلان sans notre présence تحتمل فلان وصلنا للحق. Alors on n'est pas dans un état de droit on n'est pas dans un état une vision, une stratégie de changer le mal, de donner quelque chose de positif pour les fonctionnaires réservés. C'est-à-dire qu'on fonctionne du temps. Tant que ces problèmes ne sont pas encore régularisés, pour des vraies négociations concrètes et efficaces pour trouver une solution définitive qui va arranger les deux parties, nous connaissons ce scénario. Le 31, il y a une réunion de l'intersyndicale. À partir de là, l'intersyndicale va décider, ça veut dire à la suite de ce mouvement. مثلا صنت عن اميد نحن كيف صار داريتنا على الموبيليزاسيون بالك انسان نياز داني هضر دفع في كفرنت سيرتي تاع سوسيتي سيفيلون جينيرال لا بوبولاسيون مثلا هذا حسن يعني ام نغن ون يعناثن هذا راك شي تحصد لا سوسيتي سيفيل كفرنت سيرتي ils sont avec vous il y a une solidarité de الجهه نسون باش كنا تكملوا ما قدرش نون. Oui, bien sûr. Il y a même des pouvoirs d'achat, tous les Algériens sont concernés. Le pouvoir d'achat, il y a un خدمة مفتوحة خدمة مقران un chômeur وين نخدم يعني aussi les familles algériennes. Alors c'est un problème, il y a même toute la société civile. Il y a le problème de la loi du travail la retraite société, il y a tous les travailleurs algériens en général. Alors c'est pour cela que je pense qu'il y a une grande mobilisation de la part de tous les syndicats et de l'intersyndicale algérien. كنا نخدم دي كونساي au niveau des wilayas, نخدم des sorties sur le terrain dans tous les établissements, dans toutes les sociétés avec l'intersyndicale. On va encore mobiliser l'ensemble des fonctionnaires jusqu'à l'aboutissement de toutes ces revendications et de toutes ces doléances et on نخدم الجلسة. تنميتك مثلا حسن صار يعطيك الصحة سوا تاسميت لا دوك الناس كي كيدناك مثلا حسن صارني وقيدا مغناس نرجمالو نو بي اف يقلان يضلي دي تمسكنتني إن ولا كان يغلقون يعني يسحب سن يغلمان ديال زير ثمانية تشكراطاز مثلا ما حسبوش وكذا
ناس المادس الدوتي قلنا وكذا سيف قايت انت هذا قتاش يعني زرفان بومدان وتستوارا اشكراطز مثلا نبيل فرقيناس وكذا مغناس ونمالو لا سنابا قلنا نكودي سيد زير كنشكر كنا ثمات ما صوت سميت ايميت لام كم دوك نقم دا تاع ربو المستقيم دنا كم ربي والسلام عليكم.